الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں گونڈوے 10 سالے آئی ءَ روچگیں اور پدا یکے گوشی کہ اے روچگ ءَ زور پروشے، آیا صحیح ایں، صحیح نہ ایں اور کدی روچگ فرض ایں؟ روچگ انچو کہ شرط ہمشیں کہ فرضی ایں، علی البالغ، مکلف بہ بی، مکلف مراد یعنی ہما کہ بالغ ایں۔ اور ہمے پیما ہما کہ ساریں، گنوک نہ ایں، آئی عقل ہستیں، ہوش ہستیں، آئی سرا فرض ایں۔ تو اے شرطاں چہ یک شرطے ہمشیں کہ بالغ سرا روچگ فرض ایں۔ بلے نابالغ اگاں روچگ بیت، آئی روچگ بیت، آئی اجر ثواب رسی۔ نابالغ، وقتی بالغ بی، آئی سرا فرض ایں۔ اے یک مسئلہ اے۔ چہ ہچ پیسر آئی سرا فرض نہ ایں۔ بلے آئی تربیت واسطہ پیسرا داریت و باید بداریت، آئی مات پت بگوشاں، تاکہ آئی واسطہ مشقت و تکلیفی دیما مبیت، تاکہ عبادت بسمجھی، بزانت، آئی طریقہ بزانت، آئی تربیت بداں۔ انچو کہ نماز، نماز فرض ایں، کجام ٹیم بالغ بہ مردم۔ چہ ایش پیسر بلے نماز وانینگے حکم ہستے۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ 7 سال نماز چکا حکم بدیے، 7 سال بی چکا نی بوشے کہ نماز بوان۔ او ہمے ڈولا۔ نو بلے اگن چکے اگن روچگ داشتہ، اور داشت نہ کنگے، بوارتے، پرواہ نیستے۔ 10 سال چکے کہ نابالغ ایں، روچگ داشتہ وار، پدا کمزور ایں، و اگشی کہ مان شدیگیں، کمزور ایں، زانے، و گڑا بوارتے بایدیں۔ و لہتے چکا کہ آ سک کمزوراں، یعنی اگاں روچگ بداراں سرا ضرر نقصان ہم کیتے، بلکہ یعنی آنے خون کمی ہستیں، آہاں دگہ نادراہی ہستیں۔ تو اے وڑیں چکا بایدیں آئی ءَ بگوش کہ مدارتے، پرچی کہ ضرر نقصان آئی ءَ بیت۔ ضرر نقصان دیگ صحیح نہ ایں دین توکا۔ تو آئی ءَ بگوش کہ مدارتے بایدیں۔ اور پدا آئی ءَ بسمجھائینی تو وش بے، شر بے، اور پدا انشاءاللہ دارے رندا۔ تو اگن گونڈویں چکے اگن تکلیف ایں نو آئی روچگ داشتہ بوارتے، پرواہ نیستے۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔